بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی میں حدیث موضوع یک نبوی اخلاقی بابت انت کہ آ اخلاق مردم مرچی سک محتاج انت، انچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، ما عاب النبی صلی اللہ علیہ وسلم طعاما قط، بے ہانی بے وتی پوریں زندگی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ورگانی تہا عیب نکشتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت مبارک اور ادب مبارک ہمی بیتا۔ انگا آئی دیما پیغمبر صلی اللہ علیہ وسلم گا انگا ورگ پیش بیتا، ان اشتہاہ اکلہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم انگا ورگ پسند بیتا، یقینا دوست بیتنتے، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای ورگ وارتا، تو ای ورگ وارتگنتے۔ و ان کرہہ ترکہ، اور انگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما ہنچیں ورگ پیش بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پسند نہ بیتگاں، یا کہ انا اللہ رسول صلی اللہ علیہ وسلم شر نہ لگتگاں، ترکہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ وارتگاں، یل داتگنتے۔ لیکن عیب نہ کشتگی بے۔ ما گندے مرچی مسلمان گوشاں، ای ورگ ہوا دگاں، مثال طور پر اشان تہا واز زیادہ انت یا انا زیادہ سوچاک انت۔ تو عزیزان محترم، ای کہ ہستی پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق و آداب نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت مبارکہ ہمشیں کہ انگا یک چیزے ترا پسند نہیں، آ چیز متعلقہ ہچ مگو، بلکہ ترا انگا پسند نہیں، دگرا پسند ہے، ترا انگا چیز وش نبی، دگراں وش بی۔ چہ ای حدیث ء چہ زانگ بی عزیزان محترم کہ باید انت کہ انسان ورگانی سرا عیب مکشیت۔ آ انگا ترا ورگ پسند ہے تو بورے، انگا ترا پسند نہیں، ورگا یل بدے و ورگ سرا عیب مکش۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتانی سرا عمل کنگے توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔